خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر نال جو ماہی دے گزرا او زمانہ یاد کر بے خبر بھول گئے اساں کر کے وعدہ نال اپنے محبوب دے بھول گئے اساں کر کے وعدہ نال اپنے محبوب دے فوٹو ویڈیو والا کام بالکل نہیں کرنا. خبردار کوئی بندہ تصویر یا مووی وغیرہ نہیں بنا سکتا کیونکہ میرے نبی دی شریعت سخت حرام ہے، کبیرہ گناہ ہے. بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر خالی پنجرا رہ جاسی اگر پنچھی تیرا اڑ جاسی خالی پنجرا رہ جاسی اگر پنچھی تیرا اڑ جاسی آرزی گھر چھوڑ دے اصلی گھرانہ یاد کر بے خبر چھوڑ ویسے مال و زر پیچھے ہاتھ یا افسوس